السلام علیکم پلیں چاروکاں، مرچی ما شمارا پیش داریں حب ڈیم ءَ کہ اودا ساڑی انت واجہ ہاشم بزنجو کہ مچھی گرگا ایں بزاں ماہی۔ تو بیائے ما شما چاریں ندارہ گوں واجہ ہاشم بلوچ ءِ ہمراہی ءَ کہ مارا شمارا چی نوکیں طریقہ پیش داری کہ ادا مچھی بزاں ماہیگ ءِ گرگ ءِ طریقہ چون یے۔ یاد بکنے کہ ڈیم ءِ بزاں وشیں آپ ءِ ماہیگاں کہ بازیں جاگہاں اشاں کورکی ماہیگ گوشاں، بلے چو کہ واجہ ہاشم بلوچ ءِ گوشگ انت کہ ادا اے طریقہ ءَ داں 10 کلو، 12 کلو، داں 15 کلو یک دانگے بلاہیں بلاہیں مچھی ہم گرگ بیت انت۔ و اے آسانیں طریقہ یے کہ ادا مردم چار دار زوریت و دارانی سربرا ہمے گیچن کہ استیں کہ ٹٹ و دام گوشن کہ جالی نمونہ ایں، اشیا جننت و اشیا سرا آپ چکریت و ماہیگ موج و مستی توکا کاینت و ماہیگ پدا ہمے آپ ءِ سرا دور جننت و دور جنگا چہ ماہیگ ہمیشی سربرا پسنت و آرام ءِ سرا گرگ بنت و اشی سربرا آپ پدا چانی بنت و رچنت۔ اے یک جوانیں طریقہ یے کہ یقیناً اشیا ہم گندگا انت کہ پیسرا سندھ ءِ نیمگا اے مردماں بنائینتا و ہمیشی سرا جوانی ءِ سرا گوں وشیں دابیا شکار کتا و پدا واجہ ہاشم بلوچ ءَ ہم اے ٹریک بزاں طریقہ استعمال کتا کہ مرچی ما شمارا آئی ءِ تامر ءِ توکا پیش دارگا انت و یقیناً شما ہم گندگا ات کہ واجہ ہاشم بلوچ ادا چکا موج ءِ سرا گوں باز جوانی و باز تیزی ءِ گوما گوں ماہیگ گرگا انت و سیل کنگا انت و ندارہ کنگا انت و آپ ءِ توکا نشتگ انت و شمارا امید انت کہ اے سینری مرچی وش لگت۔ بلے چاروکاں پہ چشیں سینری ءِ واستہ الما مئے چینل ءَ گوما ہمراہداری بکنیت۔ اگر شما نوک ات، شما مئے چینل ءَ سبسکرائب کنگا بے حال مبیت۔ بزاں سبسکرائب کنگ ءِ واستہ ہمے سہریں بٹن ءَ را وتی دستا بجنیت و وتی مہرانی درشانا بکنیت۔ تاں آؤکیں تامورے و آؤکیں گپ گپ و دیوانے ءَ مارا موکل بدیت، اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ ات۔ ہر کجا کہ ہست ئے وش و سلامت بات ئے و امروز ءِ بہاراں بات ئے و ہچ وڑیں گم و اندوہ مگندات ئے، چیا کہ پلیں بلوچ راج ءِ باندات ئے۔ بلوچستان۔